يا علي مدد الله ڪري جتي به هجو خوش هجو وسندا رهو مسڪرائيندا رهو کلندا رهو توهان جي جيتريون مشڪلون ۽ پريشانيون هجن منهنجي دعا آهي الله پاڪ توهان کي ان مشڪل پريشانين کان دور فرمائي ۽ توهان هميشه خوشيون ماڻو ماڻيو ۽ هن وقت اسان وري به توهان کي ٻڌائيندا هلون موجود آهيون حضرت ابراهيم شاهه رحمت الله عليه جي ميلي تي ۽ واحد ملاح کي پهلوان مڱڻهار دسي ويو ۽ اسان جو وڏيرو کمندل صاحب به موجود آهي ملاکڙي ۾ ۽ مختلف پهلوان پنهنجي زور آزمائي ڪري رهيا آهن ڏسون ته ڇا ٿو ٿئي. اوهان کان سوا ڪيئن گذرن ٿيون شامون اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان ورائيندي پاسا ڪيئن سج ٿا اڀرن گواهي اها چنڊ تارن کان پڇجان اوهان کان سوا ڪيئن گذرن ٿيون شامون اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان سائين گلاب شاهه مقابلو ڪري رهيو آهي سائين گلاب شاهه. شفند رند سان نوشهري جو پهلوان ۽ پهلوان سائين گلاب شاهه تمام خوبصورت پهلوان آهي حيدرآباد ڊويزن جو تمام بهترين پهلوان آهي پهلوان سائين گلاب شاهه ڏسون ته ڇا ٿو ٿئي ۽ شفند رند سائين گلاب شاهه تمام خوبصورت مقابلا ڏيکاريا آهن پوري سنڌ ۾ واهه واهه وارا ڪيا رند صاحب پر بچي پيو پهلوان سائين گلاب شاهه گلاب شاهه تمام خوبصورت طبيعت جو مالڪ واهه ۽ پهلوان به زبردست ڪيا بات هي ٻه وار ڪيا ۽ بچي ويو پهلوان شفندرند وري وارو ڪيو پهلوان شفندرند سائين کي پر نه سائين سائين کي وڏي زور آزمائي ٻئي پهلوان ڪري رهيا آهن پر سائين به باقاعده تکو پهلوان آهي خوبصورت پهلوان آهي ڏسون ته ڇا ٿو ٿئي واهه واهه هڪ دفعو هٿ ڊيرا ٿي ويا وري هٿ پئجي ويا ڏسون ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت مراحل ۾ عوام جي دلين ۾ هلچل پيدا ڪرڻ واري جوڙي پهلوان گلاب شاهه کي باقاعده وارا ٿيا وري مٿان جانٺو لڳو پهلوان شفند رند جو هاڻي ڇڏائڻ جي ڪوشش ڪري پيو ۽ باقاعده پراڻو پهلوان معشوق بگٽي سمجهائي رهيو آهي سائين بادشاهه کي ڏسون ٿا ڇا ٿو ٿئي واه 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 ڪيا بات هي سائين بادشاهه تمام بهترين مل دسي سائين گلاب شاهه کي لک لک واڌايون ۽ مبارڪون واه سائين گلاب شاهه واه ڪيا.